بن ٻیا کئیں کھٹی ہے۔ السلام علیکم ویورز، میں ہاں جلیل الرحمان، تساں ݙیہدے پیو یوٹیوب چینل وسیب کلکس۔ ویورز، اڄ افطار پارٹی دا پروگرام ہے، انٹرسٹنگ تھیندا پئے دوستو، تساں ویڈیو لازمی ݙکھائے پوری تے چینل کوں سبسکرائب ضرور کرائے۔ تقریباً 5 the time ہے، نماز پڑھ تے اے سامݨے مسجد ہے، ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت مسجد ہے۔ اتھی نماز پڑھ تے مسجد دے وچ انٹر تھیوݨ دے بعد عامر بھائی، چٹائی دی ضرورت ہے، افطار پارٹی ہے اڄ ایں ایریے دے وچ۔ اتھے ہی ٻاہندے پیوں۔ ہاں، چٹائی دی ضرورت ہے۔ 10، 12 بندے ہوں ولا۔ کم از کم ادھ گھنٹہ پہ، جب تک چٹائی بندوبست، افطار پارٹی ہے نا اڄ۔ ٹھیک ہے سر۔ دوستو، اڄ افطار پارٹی ہے۔ اپݨے دوست، اڄ اپݨے گاؤں دے وچ افطار پارٹی کریندے پیوں، تساں ݙیہدے پیو گاؤں، ماشاءاللہ ٻہوں خوبصورت ہے۔ اے جا ہے جتھاں اساں افطار پارٹی منیسوں تے ٻہوں شروع تھیندی پئی ہے، چٹائی وی آ ڳئی ہے تے دوست وی آندے ودن۔ فروٹ گھن آیو، فروٹ گھن آیو۔ کار بھائی آ ونڄو، بالکل اتھیں ٻاہندے پیوں سامݨے۔ اے بھائی، اے اپݨا وقار بھائی افطار پارٹی۔ وقار بھائی۔ اڄ سارے روزہ کھلیندے پئے ہیں۔ بس اڄ آخری الوداع روزہ ہے۔ وے توں کݙے؟ وے ݙو والا ہاوا۔ اڄ بہت خوشی تھیندی پئی ہے، پوری ٹیم والے کٹھے روزہ کھلیندے پئے ہیں۔ اڄ الوداعی ماہ رمضان ہے۔ ماشاءاللہ۔ بہت خوشی تھی میری، چند دوستیں نال روزہ کھلیندے پیوں۔ اللہ پاک دی راہ چ، اللہ پاک سارے روزے، سارے عبادتاں قبول کرے۔ صحیح۔ ایں وجہ توں اے ہک ٹونی آ ڳئے گراؤنڈ اچ، ہک ذرا وٹا مار رہے، بھڄا مار وٹ۔ ہک ٻیا مار، ٻیا مار۔ اپݨے گاؤں دے وچ تے اسمان دے، اپݨے گاؤں دے وچ تے کھلے ماحول دے وچ افطار پروگرام کرݨ دا اپݨا مزہ ہے۔ اڄ اتھیں افطار پروگرام دا، افطار پروگرام اتھیں کریندے پیوں دوستو۔ گاؤں دے وچ تے کھلے اسمان تلے افطار پارٹی دا پروگرام کرݨ دا اپݨا مزہ ہے۔ اے ݙیہدے پیو ساری گندم ہی گندم کاشت تھئی کھڑی ہے، بالکل جتھاں وی نظر ویندی ہے ساری گندم ہی گندم ہے۔ تے اے اپݨا گاؤں ہے جتھاں اساں اڄ افطار پارٹی دا پروگرام بݨے پیوں۔ آ ونڄ، توں وی آ ونڄ۔ ویورز، بقایا 10 توں 15 منٹ رہندن افطار کنوں۔ کجھ دوست آ ڳئے دوستو، کجھ آندے ودن ہالی۔ کولر آ ڳئے، چاول آ ڳئے، ماشاءاللہ۔ بݨاؤ یار، سیٹ اپ بݨاؤ۔ کافی ہیں، کافی۔ محمد عامر آ ڳئے 4 سال بعد۔ ہاں بھائی، عید دن بعد میں پڑھتے چلے سی، اے کیا نام ہے؟ افطار the time تھی ڳئے۔ مینیو کیا کیا ہے یار؟ پکوڑے ہیں، ٹھیک ہے، ڳنڈھیری ہے۔ کمال نے کیندی والا، رات دا موبائل لا سٹے، 4 سویرے دے اٹھے، پراٹھا بݨیا لاتا موبائل۔ وقار بھائی، شکریہ یار، بڑی مہربانی۔ ماشاءاللہ، موٹے سارے سے ہیں۔ ہلاؤ، ہلاؤ۔ کیا ہے وے، کیا سیب ہے؟ میں یار پرسوں گھن ڳیا، وی آئی پی ہن۔ سیب۔ السلام علیکم ویورز، میں ہاں جلیل الرحمان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیب کلکس۔ دوستو، میرے نال ہک دوست ہے جیڑھا میچ دا شوقین ہے۔ کیا صورت حال ہے؟ وعلیکم السلام۔ ٹھیک ہے، فٹ ہے، ٹھیک ہے۔ الحمدللہ۔ کیا ناں دے پئے پابندی لڳی ہے میچ تے؟ عثمان تے پابندی لڳی، او پاکستان وچ پی ایس ایل کھیݙݨ آندے۔ اچھا۔ ملتان دا کھلاڑی ہے۔ او شاید ہندے دے ملک تے کھیݙݨا دبئی دے وچ ہے، لیکن اپݨی ٹیم دے نال۔ یار، پلیئر تاں اچھا ہے عثمان خان۔ کیویں؟ کیا کرے یار، او غلطی تاں کیتی ہے سی نا، اپݨی معذرت کرے۔ بالکل، غلطی کیتی سی دوستو، کیونکہ اے میرا دوست ہے، میچ دا شوقین ہے، تے میں جیڑھے ٹپدے نا رستے وچ، میں اینوں لازمی پچھدا کہ میچ دی صورت حال کیا ہے۔ ݙوجھی ڳالھ اے پئی تھیندی ہے، مہربانی کریں، T20 دے وچ سرفراز احمد کوں موقع ݙتا ونڄے، اچھا پلیئر ہے۔ اچھا۔ اور پاکستان کوں چیمپئن ٹرافی جتواوݨ والا اوہو ہے۔ بالکل صحیح ڳالھ ہے۔ ٹھیک ہے، بابر کوں سکھاوݨ والا، شاہین کوں سکھاوݨ والا، نسیم شاہ کوں سکھاوݨ والا کھلا ہے، اوہو ہے۔ ہوں جا کے کپتان نہیں تھیوݨا۔ مہربانی کرے، ہوں کوں موقع ݙتا ونڄے۔ بالکل، سرفراز کوں ݙیوݨا چاہیدا، میں موقع ݙیوݨا چاہیدا۔ کیونکہ او چیمپئن ٹرافی وی جتائی ودے۔ ٹھیک ہے، ݙو T20 تھی چکن، ون ڈے تھی چکن، ان ناکامی تھئی ہے پاکستان دی۔ ہر ٹیم تے اتنا پابندی، کہیں تے کوئی کائنی اتنی غلطی کیتی جب پاکستان کوں غلطی تھئی ہے۔ لیکن دل تے افسردہ ہے، میں تے گڑیا دکھنا۔ مہربانی کرو، موقع سارے کوں ݙتا ونڄے۔ بالکل، اے انشاءاللہ تیری ویڈیو پڄسی۔ انشاءاللہ، اور نسیم شاہ کوں ہمیشہ واسطے موقع ݙتا ونڄے کیونکہ اچھا کھلاڑی ہے۔ مہربانی کرو، جا او چلدا ہی نہیں، ہک ٹیم دے وچ والا ہک ݙینہہ نہیں چلدا، ݙوجھے ݙینہہ کڈھ تے ٻاہر۔ اچھا، تیرے خیال ہے ٹیم اچھی ہے؟ ٹیم اچھی کائنی۔ سکواڈ جیڑھا ہے۔ ہیندے چ پرفارمنس نہیں لڳدی پئی، T20 New Zealand وچ آسی سیریز۔ نہیں، میں ایندے پرفارمنس توں اچھا، میں سݨیا جیڑھی نیوزی لینڈ دی آندی پئی ٹیم، او ذرا کمزور ہے۔ تیرا کیا خیال ہے انہاں وچ؟ کوئی نہیں کمزور۔ ہنیں دا ایہا آکھݨ ہے، لیکن نہیں کمزور۔ ہنیں کوں ہرا تے ویسی۔ ہرا ویسی، پکی ڳالھ ہے۔ جی۔ مہربانی کرو، اچھے اچھے کھلاڑی رلن۔ اور ݙوجھی ڳالھ ہے، سفارش نہ کرو، سفارشی نہ رلو، مہربانی ہوسی آپ۔ اچھے اچھے کھلاڑی رلو۔ میرا دوست صحیح کرا پیا، جے تک سفارش ہے نا، پاکستان ٹیم کݙہیں مضبوط نہیں بݨ سڳدی۔ اور انڈیا دے کھلاڑیاں کوں چا ݙیکھو، تھوڑی جئی غلطی تھیندی ہے، پابندی، غلطی، معذرت کریندن۔ ساݙیاں کوں ݙیکھو، پیسے لالچ توں سوا ٻیا کجھ۔ Player of the match is coming. یار، بڑا میچ دا شوقین ہے میرا دوست۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ چوکھی ݙے رہے میچ کوں؟ فاضل پور دی شان۔ میچ کوں چوکھی ݙے رہے؟ میچ کوں چھوہر ہوسن ولا سٹارٹ تھیسی۔ ماشاءاللہ، تیریاں اکھیاں خوبصورت ہن۔ ہاں۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اسی بھائی کیویں؟ بالکل۔ ٻیا۔ ہاں، صحیح۔ اسی بھائی ٻیا کوئی نویں تازی؟ سکون ہے بالکل۔ میچ کوں دیر ہے یا شروع کریں نو؟ بس ٹھیک ہے۔ ٹائم کیا تھی ڳیا تقریباً؟ 5 the time تھی ڳیا۔ اچھا، اچھا۔ ویورز، اے میرا بہت پیارا دوست ہے، کلاس فیلو بھی ہے۔ اسی بھائی چوکھی ݙے وے سی جی بی یونیورسٹی وچ؟ کافی ہے۔ اے ڈیرہ غازی خان یونیورسٹی وچ 4x4 گھن ڳیو؟ کوئی تلے ہے لیکن۔ بس بھائی نال ٹچ تاں تھیندے پیو۔ اچھی، اچھی۔ بی ایس کیمسٹری کیتی کھڑو؟ بی ایس کیمسٹری، جی۔ تساں کیڑھی ڈگری کیتی ودو بھائی جان؟ ہاں، B S English. B S English. پڑھے لکھے نوجوان ڈھیر ہن، لیکن جابز کینی، نہ اتھیں کہ کوئی اپرچونیٹیز ہن۔ حکومت کینی ݙتی راجن پور۔ سہولیات ݙیوݨے چاہیدے ہن، کیویں وقاص بھائی؟ جی سائیں۔ بالکل۔ تساں کوئی اپیل کرو، تساں یوٹیوبر۔ اساں چینل سٹینے بھی انشاءاللہ راجن پور کوں بالکل ترقی ݙتی ونڄے، کیویں اسی بھائی؟ میرا اے کم تے، میرا والا ڈومیسائل ہے رحیم یار خان دا۔ اچھا۔ اچھا، رحیم یار خان دا ڈومیسائل ہے۔ جا۔ اچھا، اچھا۔ اے دوست کرکٹ دے ٻہوں بڑے شوقین ہن تے شریف النفس بندے ہن ݙوہیں، بالکل انتہائی شریف ہن۔ سردار، سردار۔ اے سردار کاکا خان۔ اینڈ سردار۔ ٹیٹ بال بݨا، ٹیٹ بال۔ اے ملک زین حیدر۔ ویورز، شام the time ہے تے آہستہ آہستہ لڑکے ہن جیڑھے او کرکٹ کھیݙݨ آندے پن۔